Interview Weekend. Les centres 4C, ICIT et 4C ESSTST, ils نظموا le premier salon des métiers de la santé avec علاش موجودين معنا من les organisateurs من le premier salon des métiers هذا madame سوسن حضريش enseignante à l'école des sciences et des techniques de la santé de Tunis. Madame سوسن صباح الخير ومرحبا بك. صباح الخير سي عزيز وميرسي beaucoup pour l'invitation. C'est un honneur pour nous toujours de passer sur les ondes des radios tunisiennes. شكرا لك مدام سوسن مرحبا بك. مرة أخرى موجودة زادة معنا اليوم سارة جلاسي une étudiante اللي كيف باش تحكي لنا على لو بروميير سالون دي ميتيي هذا. سارة صباح الخير ومرحبا بك. صباح النور بونجور. مرحبا بك سارة. نخليك تقدم لنا روحك. أنا étudiante في l'école de santé en instrumentation opératoire. Spécialité qui est mal connue شوية صحيح أما on essaie à travers les salons ذوما اللي عملناهم ونحبوا نكثروا منهم bien sûr باش نعرفوا بها وباش لي ريكروتور نتاعنا يزيدوا يخليونا نقعدوا في تونس سورتو. واضح باهي برشا هذايا. اون بلوس الموضوع نتاعنا اليوم لو سالون دي ميتيي سورتو لو بروميير سالون دي ميتيي دو لا سونتي. لكن قبل ما نحكيو عليه باش نحكيو زاد على شكون ينظم لو بروميير سالون هذا ونحكيو على لي سونتر 4 سي. هوني مدام سوسن قبل ما نحكيو على لي سونتر 4 سي بيرميتي-moi باش نقدم شويه الانستيتيوشن تاعنا اللي هي ليكول سوبيريور دي سيونس اي تكنيك دو لا سانتي دو تونس، المدرسه العليا لعلوم وتقنيات الصحه بتونس اللي هي مدرسه عريقه وتأسست عام 1989 وفيها 13 اختصاص اللي هما الاورتوفوني، الانستيزيريا، لا بيولوجي ميديكال، الانسترومنتاسيون اوبيراتوار، ليرغوثيرابي، ليجين، نيوتريسيون هيومين، لي سيونس مايوتيك اللي هي l'obstétrique, la physiothérapie, la puériculture, la radiologie, radiothérapie, l'appareillage orthopédique et l'audioprothèse. وعندنا une section اللي هي عندها خصوصية إفريقية الوحيدة اللي موجودة في إفريقيا اللي هي الفيزيوثيرابي des non et des malvoyants. Donc l'institution بتاعنا تخرج كل عام ما يضاهي 1200 دبلومي. donc وفيها عدد كبير من الطلبة وفيها 3 ماستر de recherche اللي هما le master de recherche en sciences biomédicales, nutrition, master de recherche en promotion de la prise en charge de la douleur. Donc فيها حياة طالبية ناشطة وكبيرة وعلمية. المدرسة متاعنا المدير متاعها دكتور سلواش اقترح وقدم الدماند pour créer ce centre 4C des carrières et de certification de compétences. تقول لي انت شنو هو centre 4C؟ Voilà, justement, centre 4C des carrières et de certification de compétences. 4C, ça veut dire quoi? Ça veut dire compétences, carrière, certification et centre. Donc مركز المهن وإشهاد الكفاءات اللي هو مشروع قامت به l'USAID. Donc c'est un projet organisé par l'Amérique مع les universités متاعنا تونس، المنار، جندوبة، صفاقس، الجامعات دونك التونسية هذيا سوسة. في إطار أنه نخلقوا هذا يتكون من عام 2014 وفي اليوتي متاعنا يونيفرسيتي تونس المنار اللي هي المدرسة العليا لعلوم وتقنية الصحة تبعتها عندنا 9 centres 4C. Donc déjà, ce qui n'est pas des moindres. Et شنو هما les objectifs نتاع السنتر 4C؟ les objectifs نتاع السنتر 4C هما تثمين المهارات والقدرات des professionnels en sciences de la santé. يعني نحاولوا باش on valorise les mettre compétences. en avant les compétences. Exactement. Parce qu'il suffit pas d'être un académicien, d'avoir une formation académique. معناها تكوين علمي أكاديمي باش تكون أنت مهني ممتاز وتدخل سوق الشغل بطريقه لينه ومرنه. وهذا في اي ميدان. Voilà, absolument. Là, on est dans l'ère du modernisme et de l'actualité où on doit être un peu polyvalent. لازمنا نكونوا عندنا برشا مؤهلات اللي تخلينا نتجاوزوا الأكاديمي ولا نوظفوا الأكاديمي الكلينيكي في مجالات أخرى اللي تنجم تخلينا ندخلوا سوق الشغل بطريقة لينة. Donc, créer وهوني نحكيو على الممرات، créer des passerelles entre tout ce qui est académie et tout ce qui est سوق شغل. D'accord. En plus, on va renforcer مع الطلبة متاعنا des liens durables avec leurs employeurs à travers les formations qu'on va instaurer certifiantes اللي هما basées sur les soft skills. واضح. Et identifier, pardon, كمل لك. Oui, c'est très important parce que اللي يسمع فينا يلزم يفهم شنو هو السنتر 4C. C'est des choses qui sont dans l'air du temps.
Donc, on va identifier les besoins des recruteurs et à travers les centres 4C et nos ambassadeurs qui sont nos étudiants des institutions, identifier aussi leurs besoins. Ils vont identifier leurs besoins. Les ambassadeurs مع أصدقائهم الطلبة اللي هما في المؤسسة الجامعية et puis se rendre visible يعني نكونوا شفافين وواضحين قدام les recruteurs وهون نجيو نحكيو على job fair santé اللي هو le premier salon, c'est la première édition des professionnels en sciences de la santé. En sciences de la santé. Parce que santé, c'est global. Il y a les médecins, il y a les autres intervenants qui sont nos partenaires, bien évidemment. شركائنا الدائمين والمستدامين. لكن احنا هون نحكيو على الاختصاصات وانا علاش ذكرت لك 13 اختصاص ومعانا bien évidemment احنا شاركين في الموضوع هذا في الجوب فير مع اصدقائنا نتاع لي سيانس انفيرميير يعني سنتر 4C كارير ici l'Institut des sciences infirmières de Tunis. واضح. خلينا نحكيو على لو بروميير سالون هذا دي ميتيي من الجانب التنظيم معك مدام سوسن وبعد مع ليتيديونت اللي موجوده معنا زاد ساره شنو زاد تاثير اليوم بعد لو سالون دي ميتيي هذا بعد لو بروميير سالون شنو ما كانوا لي ريزولتا سورتو شنو ما كانوا لور بوزوان من الاول. نبدا معك بالك شي مدام سوسن على تنظيم لو سالون هذا. Tandim le salon HV, donc il a été organisé en co-tutelle avec l'Institut des sciences infirmières, le centre 4C, les deux centres 4C, ici, TES, STST. Où bien évidemment, on a fait intervenir les organisateurs, nos étudiants, ambassadeurs 4C, ici, 4C, ES, STST. Donc, les seniors, il y a les enseignants. Centre 4C MTANA, il y a une direction, il est dirigé par notre directeur d'école. Et il y a un service, il y a deux volets filles. Le volet formation, parce que à travers nos formations certifiantes, on va mettre en avant les compétences et le volet réseautage اللي هو يدخلوني في السنتر 4C بتاعنا كيفاش احنا باش نسعاو on crée les liens entre les étudiants parce que كما قلت لك c'est un maillon هو le 4C entre l'étudiant, l'université et le potentiel futur recruteur اللي هو c'est un acteur socio-économique bien évidemment. Donc احنا حاولنا في التنظيم بتاعنا يكونوا العناصر الكل موجوده. واضح. دونك من لي زيتيديون لي ريكروتور عفوا منهم لي زيتيديون ذاك علاش موجوده احنا معنا من دي زيتيديون اللي كان موجوده في الصالون هذا وحبيت زاد ناخذ رايها هي ليكسبيريونس التجربه كيفاش كانت ساره كان تحكي لنا شويه. Pour une première pour moi c'était réussi. كيفاش عملناها لازم خذينا من الاول عملنا دي دوسيي سبونسورينغ توجهنا للكلينيك لي فورماتور لانيتي باغ اكزومبل هما اللي جاو حطوا دي ستامب تاعهم هما كي سون عملوا كوتيزاسيون زاد نتاع ليفينمون هذا خاطروا لازموا فلوس كمان وحطوا on a créé كما قالت مدام دي ليان بيناتنا هما ونحن عطاونا دي زوفر شوفوا شنو حاجتهم من لي كومبيتونس نتاع ليكول هذيا خذاو من لي كوردوني نتاعنا فيزي نهار اخر نتاع ريكروتمون الكل وديما فما سؤال اللي قاعدوا يسالوا فيه شنو الاستيماسيون نتاع انت كي باش تقعد في تونس شنو تحب كي باش تخدم عنا علاش عرفت شنو الاهداف نتاعك اكزاكتومون فيزيون نتاعك وعلاش تنجم تقعد عنا ما تمشيش ايور هذيك علاش نحن عملنا الجوب فير هذايا باش نقعدوا الاكثريه في تونس خاطر السوفي عندك اون ستابيليتي فينانسيير سورتو يقولوا دي كونديسيون يعني بصفه عامه سواء كيما قلت نصور لو كوتي فينانسيير ولا يستعرفوا بيك حتى هكا ككادر والكل معناها عندك اون فالور كوا نقعدوا في تونس بيان سور. واضح. وهذا نتصور كان هدف من الاهداف زاده من الجوب فير هذا من لو سالون دي ميتيي انه اليوم نقولوا اللي راهو ينجموا يقعدوا الطلبه التوانسه ينجموا يقعدوا في تونس عن المهارات موجوده سواء من جانب الطلبه ولا زاده من جانب لي ريكروتور لي زونسينيون طبعا اللي هما زاده موجودين هوني باش يعطيو الشيء هذا الكل للي زيتيديون باهي برشا. دونك هذا لو بروميي سالون دي ميتيي اللي صار الناس اللي بالك شي تحب تزيد تاخذ اكثر فكره على لي زيفينمون نتاعكم سواء السالون دي ميتيي هذا على الجديد نتاعكم اسكو موجودين تصور على لي ريزو سوسيو وين نجموا يلقاوكم بالك شي وياخذوا جديد نتاعكم الكل. هو بالنسبه فما حاجه لازم نقولوها اللي ما قالتهاش ساره اللي احنا au niveau de ce salon des professionnels en sciences de la santé nos étudiants ont fait leur معناها ont animé des ateliers في les différentes spécialités
spécialité. Et ça, Exactement. c'est important pour Ouais. montrer leurs compétences. Parce que animer un atelier dans sa propre spécialité, orthophonie, anesthésie, nutrition, périculture, Les sages-femmes. gynéco-obstétrique, etc. وقت اللي يجي الركروتور باش يراك انت réellement et en plus on a un centre de simulation qui est le seul معناها في المدارس العليا لعلوم وتقنية الصحة. كيف يجي يرى الكفاءات نتاع الطلبة نتاعنا ça peut que faire que renforcer et consolider le lien et voir la compétence. هوني انت تسالني تقول لي شنو اللي نجموا نعملوا كيفاش يلقاونا bien évidemment sur notre page Facebook sur réseau social donc centre 4C ESSTST اللي هو فيه تلقى الاخبار ولي activités اللي نعملوا بهم واللي نقوموا بهم واللي recruteurs ils peuvent nous contacter aussi parce qu'il y a aussi une messagerie où ils peuvent معناها mettre leur message et contacter nos ambassadrices اللي هما سارة جلاسي اميني بلدي وفريال حبنا نحب دي ماستر اون نوتريسيون هذوما زاده ils ont contribué للإيفينمون هذا نحب نسمي باش ما يتغشوش عليا في كلمة بربي أخرى تفضل. في الكلمة الأخرى parce que un travail ne peut être accompli s'il n'y a pas un esprit d'équipe. طبعا Et nous, on apprend à nos étudiants d'être dans l'esprit team leader. Donc, si l'équipe, elle est complète, donc on a l'équipe ici اللي على راسها دكتور أحمد زعيم اللي هو le directeur de l'institution, Madame Aïcha الشريف هي directrice ici, Dr Salouèche, directeur de l'institution ESSTST, l'école de santé, et aussi le directeur 4C ESSTST, Madame Rajes Rairi, responsable communication, Madame Sonia Soussi, responsable formation pour les certifications, et puis Madame Chedia Ben Mansour, Inch'Allah, pour un avenir radieux de nos professionnels en sciences de la santé, on aurait participé au moins en petite partie à réduire cet exode vers l'étranger. Inch'Allah, ils auraient meilleur moyen économique parce que pour rester aussi, il faudrait améliorer le côté matériel, que ce soit les conditions ou les salaires pour qu'on puisse avancer avec eux. Mais en tous les cas, معكم انتم bravo déjà على المبادرة هذه cette initiative du premier salon des métiers في les métiers de la santé. شكرا لك مدام سوسن اللي كنت موجودة معنا. شكرا لك سارة ما بعد. شكرا مرة أخرى ما بعد